اللہ اکبر اللہ اللہ گر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری آقا جناب صدیق اکبر نو کی فرما دے ہون گے گر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو ہے یاری گر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری جناب صدیق اکبر کی جواب دیندے نے میری حاضر آقا جانے جند جان کراں قربانے میرے واس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو ہے یاری اللہ اکبر اللہ اللہ حضرات گرامی جناب صدیق اکبر جواب دیندے نے ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباساں اللہ اکبر اللہ اللہ حضرات گرامی ایک ایسی یاری ہے جڑی اللہ رب العزت کی خاطر لگی ہے ایک ایسی یاری ہے جس یاری دا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر تذکرہ کر چھڑیا اللہ اکبر اللہ اللہ حضرات گرامی بڑے پیار والے جملے بڑے توجہ والے جملے میں نبی پاک دی ہجرت دی داستان سنا رہا ہاں اشعار دی شکل دے اندر تانوں سماعت کر رہا ہاں توجہ دے نال سنیا جے بڑی پیار والی گل ہے ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری اللہ اکبر اللہ اللہ حضرات گرامی غار سور دی پہاڑی تے جناب صدیق اکبر جا رہے نے آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غار سور دی پہاڑی تے چڑھ دے پے نے چڑھ دیا جناب صدیق اکبر دی میرے آقا دے قدماں دی طرف نظر پہ گئی میرے آقا دے پیراں دی طرف نظراں پہ گئیاں اللہ اکبر اللہ اللہ ویکھیا میرے آقا دے پیر سج گئے نے چل چل کے میرے آقا دے پیر سج گئے نے میرے آقا دے پیر مبارک زخمی ہو گئے نے اللہ اکبر اللہ اللہ حضرات گرامی جدو دیوانے نے ویکھیا جدو صدیق پروانے نے ویکھیا میرے آقا دے پیر سج گئے نے کی عرضاں کردے نے نبی پاک نو کی فرماندے نے کیوں سج کے پیر نے تیرے ہیں کس لئی کندے میرے میں بن جاواں اسواری ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری اللہ اکبر اللہ اللہ تیرا بار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑھسا چاڑی ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری اللہ اکبر اللہ اللہ حضرات گرامی او سن دے جائے جے جدو غار سور دا منہ آ گیا جدو غار دے قریب آ گئے تے نبی پاک جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو فرمان دینے چل صدیق غار دے اندر چلیے غار دے اندر آرام کر لیے غار دے اندر چند دیر آرام کر لیے اللہ اکبر اللہ اللہ حضرات گرامی دیوانہ کی جواب دیندہ ہے پروانہ کی جواب دیندہ ہے مستانہ کی جواب دیندہ ہے نا اے نبی پاک دا خادم کی جواب دیندہ ہے ذرا ٹھہر منجو سرکارے پہلے صاف کرے ساغارے مینو جان جناب دی پیاری ساڈی ازلاں تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری اللہ اکبر اللہ اللہ حضرات گرامی جدو غار دے اندر داخل ہو گئے جناب صدیق اکبر فرمان دے نے میں اپنے جسم دے کپڑے اپنے تن دے جڑے کپڑے پائے سن انہاں نو پاڑ کے میں غار دے سوراخ بند کر چھڈے ایک سوراخ باقی سی اللہ اکبر اللہ اللہ نبی پاک نے میری گود مبارک دے اندر سر رکھ لیا ہے اللہ اکبر اللہ اللہ جڑا سوراخ خالی سی او سوراخ دے اگے میں اپنی ایڈی مبارک رکھ لیے میں اپنی ایڈی او سوراخ دے اگے رکھ لیے نا تاکہ کوئی موزی چیز کوئی نجس چیز میرے آقا نو نقصان نہ پہنچائے اللہ اکبر اللہ اللہ حضرات گرامی جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی گود دے اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام کر رہے نے نا ایتھے ٹھہر کے میں ایک گل کراں گا کدے دشمناں دی گود اندر بھی کسے نو نیند آئی ہے
क्यों भी कदे किसी दुश्मन की गोद अंदर भी किसी नींद आई है? नहीं नींद आई। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। हज़राते ग्रामी नबी पाक आराम कर रहे ने। नबी पाक जनाब सिद्दीक अकबर की गोद के अंदर सर मुबारक रख के आराम कर रहे ने, सो गए ने। अचानक एक सप ने आके उस एडी ते डंग मारना शुरू कर दिता है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। प्यार वाले ने इतने बड़ी प्यारी गल की है, सप मुड़ मुड़ डंग चलावे ना पैर सुराख तो चावे है मनु जान जनाब दी प्यारी साडी अज़लां तो है यारी। हज़राते ग्रामी यारी है जिंदा अल्लाह ताला दा कुरान तज़किरा कर रहे। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। ताइयों तो बिलाल दी गल ते गौर करते जाया जे, ताइयों तो बिलाल की कहना चाह रहे गल ते नोट करते जाया जे। सप मुड़ मुड़ डंग चलावे ना पैर सुराख तो चावे क्यों है नींद हुजूर ते तारी साडी अज़लां तो है यारी। कर यार सिद्दीक तैयारी साडी अज़लां तो है यारी। अल्लाह अकबर अल्लाह। हज़राते ग्रामी जनाब सिद्दीक अकबर एक दफा रो रहे ने रोई जा रहे ने। एक साहबी ने सवाल किया अल्लाह अकबर अल्लाह अल्लाह हज़रत जी केड़ी गल याद आ गई, केड़ी दास्तान याद आ गई, केड़ी परेशानी ने तुहानू तंग कर छड्या है, क्यों रोई जा रहे हो इतना क्यों रो रहे हो? अल्लाह अकबर अल्लाह अल्लाह। जनाब सिद्दीक अकबर जवाब देंदे ने। ए उम्मतियों जवाब सुनिया जे बड़ा प्यारा जवाब दिता। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। दिन रात खार दा मंजर मेरी गोद हुजूर दा बिस्तर ना भुल सा उमरा सारी साडी अज़लां तो है यारी। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। हज़राते ग्रामी कार वाला वाक़या कार वालियां दिन रातां याद करके जनाब सिद्दीक अकबर रोई जा रहे ने। वो कैसा प्यारा मंजर सी, वो कैसा प्यारा मंजर सी जो नबी पाक मेरी गोद ते आराम कर रहे ने। मैं नबी पाक नू रज रज के तक रहा वा, मैं नबी पाक दे चेहरे अनवर दी ज़ियारतां पे करना वा। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। हज़राते ग्रामी सुनदे जाए